السلام علیکم دوستو تے بھراوو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٻیا ٹھیک ٹھاک ہو؟ اڄ اساں تہاکوں تقریر سݨیندے پئے ہیں، اپݨا استاد لطیف صاحب دا بیان سݨیندے پئے ہیں، ٻہوں پیارا بیان سݨویندے ماشاءاللہ۔ ٹھیک ہے دوستو، اڄ تہاکوں استاد لطیف دا بیان سݨیندے پئے ہیں۔ ٹھیک ہے، ݙسیسو بھئی کیویں استاد نے بیان کیتے، ماشاءاللہ ٻہوں سوہݨا بیان کیتے نے۔ ٹھیک ہے، طوطے دی کوئی مثال سݨائی نے۔ ٹھیک ہے دوستو۔ طوطا ٻول پئے، ویندا جو پئیں، میݙی فرمائش ہے، جیڑھے ویلے اوں شہر پہنچسیں، شہر دے ٻاہروں ہک حدیقہ ہے، ہک بغیچہ ہے، اوں بغیچے وچ ساݙی نسل دے، ساݙے خاندان دے طوطے موجود ہوسن، میݙا سلام وی ݙیویں چا، توجہ کرائے، تے واپسی پیغام وی گھدی آویں۔ پیغام کیڑھا ہا؟ تے واپسی پیغام اوں کیا ݙتا؟ پیغام اے ہا، یعنی ہیں شعر دی ترجمانی کیتی نے، جے اگر جندڑی امن چاہندئیں، مرݨ توں پہلے مر ݙیکھیں۔ نبی سئیں دی غلامی کر، پچھے اپݨی قدر ݙیکھیں۔ او پیغام اے ݙتا، تساں تاں آزاد پھردے ہو، تہاݙی جتھاں مرضی آندی ہے پروازاں ودے کریندے ہو، کیا ساری زندگی اساں قید اچ نبھیسوں؟ جیڑھے ویلے پیغام چا کے ڳیا، اوں ونڄ کے پیغام پہنچایا، پیغام اوندا پہنچاوݨ ہا۔ طوطا درخت تے ٻیٹھا ہا، سر دے بھر آیا، معلوم تھیا اے مر ڳئے۔ اے کیا تھئے؟ مر ڳئے۔ ول اوندے دل وچ غم پیدا تھی ڳیا، ایہے جیہاں پیغام ݙتے سی، جیڑھا پیغام تاب نی جھل سڳیا۔ توجہ میری ڳل دے اتے۔ لیکن جیڑھے ویلے واپس ول ڳیا تے اوں طوطے کوں پیغام سݨایوس، ایہے جیہاں پیغام ݙتا وی، میں پیغام ݙتے، او درخت توں زمین تے آئے، موت طاری تھی ڳئی ہے۔ جیڑھے ویلے ایہو پیغام اوں نے اونکوں پہنچائے تے اوں نے وی سر پنجرے وچ رکھ ݙتے۔ جیڑھے ویلے سر پنجرے وچ رکھے سی، اوں آکھے، ݙیکھاں، اے سوہݨی ڳالھ ہے، ایندا پیغام ݙتم، او مر ڳئے، اوندا پیغام ݙتم، اے مر ڳئے۔ اوں پنجرے وچوں کڈھ کے ٻاہر جو سٹے، اوندا ٻاہر سٹݨ ہا، ایندا پرواز کر کے اݙݨا ہا۔ اگر جندڑی امن چاہندئیں، مرݨ توں پہلے مر ݙیکھیں، مرݨ توں پہلے مر ݙیکھیں، نبی سئیں دی غلامی کر، پچھے اپݨی قدر۔ دا مر جو ونڄے، جے سچا نبی دا غلام ہے، او مردا نہیں، ہک گھر کولوں ݙوجھے گھر منتقل تھی ویندے۔ تیری ساݙی نگاہ وچ ٻلیندا نہیں، کلام نہیں کریندا، لیکن نہیں، نہیں، او لوگ وی دنیا توں گزرن جیڑھے کفن اچ وی ٻلیندے پئے ہن، کفن اچ وی۔ ہیں واسطے میں عرض پیا کرینداں، اللہ تہاکوں ساکوں نبی سئیں دی سچی پکی غلامی عطا فرماوے۔ مخفی نہیں کسی سے بھی عظمت حسین کی، مخفی نہیں کسی سے بھی عظمت حسین کی۔ اچھا، پریشان تو نہیں بیٹھے بیٹے؟ تھوڑے جو بیٹھے ہوئے۔ آ ویسی مخلوق خدا ٹائم تے آ ویسی۔ وقت دا پتہ نہیں ہر کوئی۔ صحیح تاں مصروفیت، ہر کوئی جتھاں بھا ٻلدی ہے، اوہا جا جلدی ہے۔ ہر کوئی معلوم تھیندے، اے صرف برادری والا پیر سمجھ تے اتھوں روانہ تھیندن، آندن۔ تو اللہ تعالیٰ تہاکوں ساکوں للہیت، اللہ دی رضا، اللہ دے رسول دی رضا واسطے آوݨ دی توفیق عطا فرمائے۔ مخفی نہیں کسی سے بھی عظمت حسین کی، کی ہے بیاں نبی نے فضیلت حسین کی۔ نبی سئیں، نبی سئیں فضیلت حسین دی بیان کیتی ہے۔ لوگو، سݨ گھنو اوں زبان نال، جیڑھی زبان کوں رب تعالیٰ فرمیندے محبوب، اے ٻولݨ تیݙا نہیں، وما ینطق عن الہویٰ، ان ہو الا وحی یوحیٰ۔ اے اللہ دا محبوب ٻولے چا، تاں رب فرمیندے محبوب، اے ٻولݨ تیݙا نہیں، اے ٻولݨ میں رب دا ہے۔ ہیں واسطے سرکار نے فرمایا، لوگو سݨ گھنو، حسین منی و انا من حسین۔ لوگو سݨ گھنو، حسین میݙے وچوں، میں حسین پاک وچوں۔ حسین میݙے وچوں تے میں حسین وچوں۔ تے اے جیڑھی تنوین کھڑی ہے، ݙو پیش لڳے کھڑے ہن۔ حسین، ایندا معنی کیا ہے؟ حسین ݙاڈھا سوہݨا ہے، حسین ݙاڈھا سوہݨا ہے۔ ایندا معنی اے تھیا، حسین ݙاڈھا سوہݨا ہے۔ جتھاں سرکار فرمیندن لوگو، حسین میݙے وچوں تے میں پاک محمد حسین دے وچوں۔ تو معلوم تھیا حسین محمد ہے، محمد حسین ہے۔ تو ہیں واسطے نبی سئیں فرمایا، لوگو سݨ گھنو حسین دی شان، اے او پاک حسین ہے جیندے سامݨے ہک جنازہ نہیں، ݙو جنازے نہیں، 72 جنازہ سامݨے لاتھا ہوئے۔ 6 مہینے دے شیر خوار تیریں نال اپݨے ہتھاں تے چٹوائی کھڑے ہوون۔ 18 سال دے ہم شبیہ مصطفیٰ علی اکبر کوہائی کھڑے ہوون۔ 22 سال دا سیجھا لٹائی کھڑے ہوون۔ 32 سال دے ویر کوہائی کھڑے ہوون۔ لیکن اکھ وچ ہنجھ نہیں آئی۔ میݙا رب آ، توں ݙیندا ڄل، میں تیݙے ناں تے قربان کریندا ونڄاں۔ حسین بڑا صابر ہے۔ حسین جیہا دنیا تے صابر ڄمیا ہی کوئی نہیں۔ اے او حسین ہے، توجہ فرماؤ، جیندے بارے نبی سئیں خود فرمائے، لوگو، متن سمجھو حسین عام ہے۔ نہیں، نہیں، اے او ہے، نہ تکیہ کرے، نہ خوف کرے، 72 ہی کوہاوے، اپݨی جان دا نذرانہ ہی پیش فرماوے، تے رب دی بارگاہ وچ کہیں دے اڳوں سر نہ جھکاوے۔ اگر جھکاوݨ دی واری آئی ہے، آکھو جیڑھے ویلے جسم دے اتے 100 کئی وار ہن تلواریں دے۔